السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم خوتي في فيديو جديد من سلسلة دروس l'optimisation combinatoire. في هذا الكور غادي نكملو لا سويت، غادي نديرو لا سويت تاع لا ديرنيير فوا وين ما حبسنا في الالغوريثم دو سيمبلكس. قلنا بلي وصلنا ليطاب 3 وين درنا كيفاش نختارو لا فاريابل كي فا اونتر لا باز. قلنا بلي هي في لو كا دو ماكسيميزاسيون هي لا فالور la plus grande valeur la plus petite valeur positive. La plus grande valeur positive, la plus grande, voilà, quand tu fais le max, la plus grande valeur positive, le coefficient de la fonction objectif, ou la variable qui va quitter la base, la base, la variable entrante, qui correspond au minimum BI sur AI. BI est le deuxième membre, AI c'est les coefficients, les contraintes qui correspond à la variable entrante. غادي نشوفوا هذا en détail. Donc on divise la ligne pivot par le pivot pour le mettre à 1. On applique ensuite la procédure d'élimination de Gauss-Jordan. X هنايا هاد لو شونجمون غادي ندخلوه variable la base ونخرجوا بلا variable entrante وندخلوا la variable entrante ونخرجوا la variable sortante. تولي عندنا une base جديدة avec des valeurs جدد k plus on incrémente l'indice des itérations, c'est-à-dire qu'on a plus deuxième ou la troisième itération. On revient à l'étape 3, on recommence jusqu'à atteindre la solution optimale ou constater qu'il n'y a pas de solution. Donc, نديرو هذا l'exemple max z x 60x1 plus 30x2 plus 20x3 sur les contraintes 8x1 plus 6x2 plus x3 inférieur ou égal à 48, x4x1 plus 2x2 plus 1,5x3 inférieur ou égal à 20, 2x1 plus 1,5 x2 plus 0,5 x3 inférieur ou égal à 8, x2 inférieur ou égal à 5, x1, x2, x3 sont supérieurs ou égal à 0. Donc هذا راه sur le forme PL sur forme canonique غادي نحاولوه ولا نديرو la standardisation. باش نديرو la standardisation غادي هنايا on va ajouter une variable d'écart نزيدو هنايا E3 E2 E3 E4 ونرجعو هادو des égalités x1 x2 x3 supérieur ou égal à 0. ها هو الطابلو تاعنا هنايا فوالا 60x1 60x1 30x2 20x3 0 E1 E2 E3 E4 ها هو البيت تاعنا x b ها هي la variable de les variables de base et هذا هو CJ moins ZJ. Donc qu'est-ce qu'on va faire? x1 x2 voilà هما les variables de décision. هذا اش كنت نقول لكم دروك. نبداو. La variable entrante c'est quoi? Qui correspond plus grand coefficient CJ positif. Donc هذه هي la variable entrante. ها voilà on a la colorée en vert. Donc la variable sortante غادي ندير دونك ها هي AI تاعنا ها هما لي AI تاعنا وها هو deuxième membre 48 sur 8 20 sur 4 48 sur 8 48 sur 8 20 sur 4 2 8 sur 2 5 sur 0 division par 0 on peut pas. Donc قال لك les variables qui entrent à la base la variable hors base correspondant à CJ moins ZJ moins CJ supérieur à 0 le plus grand. هذا هو. C'est bon. Variable entrante قلنا بلي le plus petit va le rapport positif. ها هو 4. Donc le pivot تاعنا égal à 2. نجو نحسبو هنايا. On va diviser la ligne pivot par le pivot. La ligne pivot par le pivot هذه كاملة غادي نديفيزوها على 2. Donc هنا شا غادي تولي لنا 1 هنا غادي تولي لنا 1,5 divisé par 2 تولي لنا 0,75 هنا 0,25 هنا 0,5 هنايا 4. فوالا ها هي لا لين بيفو تاعنا كي عاودنا حسبناها سي بون. نعاودو نحسبو قالك باين نحسبو هاد لا فالور تاع الاكس 1. لا فالور تاع الاكس 1 تبعوا معايا مليح هنايا
باسكو ما عنديش كيفاش ندير لكم اكسبليكاسيون ستيلو، دونك غادي تشوفوا معايا. دونك باغي نحسبوا لا فالور في دوزيام طابلو لي كوريسبون ا 8، ستادير هادي باردون هادي صاي صافي كوريسبون ا 6، خاطر 8 رجعناهم كاع دي زيرو ويبقى لنا هذا 1. اش غادي نديرو؟ هاد لا فالور في الطابلو الزاوج اللي هي كوريسبون ا 6 ايتيغال 6 موان الفالور اللي مقابلتها في لا كولوم بيفو فوا لا فالور اللي مقابلتها في لا لين بيفو divisé par le pivot, c'est-à-dire 6 moins 8 fois 1,5 divisé par 2, c'est-à-dire 6 moins 8 fois 1,5 est égal à quoi? Est égal à 12 divisé par 2 est égal à 6. 6 moins 6 alors 0. كون نجيو نشوفو في الطابلو تاعنا هاي وين لا égal à 0. سي بون غادي نشوفو الوقت 5 مينوت مازالنا 5 مينوت. دونك باين نحسبوا هاد الموانزه كي صابوه موانزه صافي لا فالور في الطابلو انيسيال اللي مقابلتها في لاني بيفو فوا اللي مقابلتها في لا كولوم بيفو ديفيزي بار لو بيفو. غنعاودو نولو 2 فوا 4 فوا 2 moins 4 fois 1,5 divisé par 2, c'est-à-dire 4 fois 1,5 est égal à quoi? 6 divisé par 2, 3. 2 moins 3 est égal à moins 1. Ainsi de suite, تنعملو كاع الطابلو تاعنا ميم تاع لا الفونكسيون اوبجيكتيف. صاي فوالا هنايا نجيو نحسبو هادي موان 15 كي دارو صابوه تاع باش تعرفوا مين جابوها. موان 15 كي صابوها 30 moins 60 fois 1,5 est égal à 90 divisé par 2 est égal à 45. 45 30 moins 45 est égal à moins 15. C'est bon. 5 qui s'aboie 20 60 fois 0,5 est égal à 30 divisé par 2 est égal à 15. 20 moins 15 est égal à 5. Ah oui, il a 5. Ainsi de suite. Pardon, le bébé. Donc, اكس كي نعملو الطابلو تاعنا كامل غادي نحوسو. دونك شوفوا في لاكويف هادي في هاد لا لين شا غادي نلقو عندنا اون فالور بوزيتيف. دونك مازال نزيدو ايتيراسيون واحده اخرى مازال ما وصلناش لو سوليوشن اوبتيمال. باردون زاد هنايا كي حسبناها زاد تاني نحسبوها زاد ايتيغال كوا هنايا زيرو زاد ايتيغال كوا غادي نسيبوها بالنيجاتيف بيسك سي اي جي سي جي موان زاد جي سي جي اللي هو زيرو موان زد جي اللي غادي نحسبوها غادي نسيبوها موان 40 غادي تولي لنا بلس 40. هذه هي لا فالور. دونك كي غادي نصيبوها هذه نعاودو نولو للطابلو انيسيال اللي منه اللي غادي نحسبو. دونك باين نحسبو هاد لا فالور في الطابلو الجديده ايتيغال كوا الفالور اللي مقابلتها فوا لا فالور اللي مقابلتها في لا كولوم بيفو فوا ديفيزي بار لو بيفو صافي 60 فوا 8 60 فوا 8 divisé par 60 fois 8 il y a 200 pardon 60 fois 8 60 fois 8 divisé par 2 normalement نلقاها 240 تحسبوها en calculatrice باش تحسبوها ديريكت. et voilà هاي 240. من بعد نروحو لا بويسك عندنا فالور في لا كويفيسيون في هذه في لي كويفيسيون جدد عندنا فالور بوزيتيف شغل هادو لي كويفيسيون الاولى تاع لا فونكسيون اوبجيكتيف ابري لو كالكول نصيبو هادو اشاك فوا نحسبو لي كوفيسيون من جديد. هنايا صبنا بلي كاين مازال كاين واحد بوزيتيف الوغ نزيدو ايتيراسيون واحده اخرى نبداو نحسبو في الطابلو تاعنا. باردون عندنا هادي بويس كاين واحده بوزيتيف لو بلو غران كويفيسيون بوزيتيف هو 5 صافي هذه هي اكس 3 هي اللي غادي تدخلنا لاباز. راكم تشوفوا اكس 1 صاي دخلناها لاباز في الطابلو الجديد باش ما تنساوش تقولوا لا خلوه كيما كلشي راه مكتوب كيما كان او 1 او 3 ها هي لا هنا يقولوا كيما راهم بصح هنايا تبدل دخلنا الاكس 1. دونك عندنا الفاريابل اونطرون تاعنا هي الاكس 3. La variable sortante correspond à le plus petit rapport positif. Donc هنايا نحسبوا الرابور تاعنا صافي لي فالور اللي كانوا عندنا اللي حسبناهم جدد هما لا بلا ميم ميثود 4 ديفيزي مع ديفيزي 0.5 و 16 ديفيزي بار موان 1
ou 5 divisé par 0. On ne peut pas 4 divisé par 25, 0,25. Donc, غادي نسيبو هاد لي فالور ها هما. Donc 16 divisé هادي راهي نيجاتيف الوغ ما تدخلش، هادي راهي بوزيتيف ايتيغال 8 وهنا ايتيغال 16 مش تبان غاية. دونك لو بلو بيتيت هي هادي، صافي او 1 غادي يخرج و اكس 3 غادي تدخل لاباس. سي بون، نعاودو نكالكولو الطابلو تاعنا ونحسبو لي فالور جديد بلا ميم ميثود دو ميم فاصون. ندو باغ اكزومبل هادي تاع x2 les valeurs correspondent à x2 هادي moins 2 كيصابوها، c'est-à-dire هادي la position هنايا في الطابلو جديد est égale 0 moins la valeur اللي مقابلتها في la valeur اللي مقابلتها divisé par le pivot. donc moins 1 fois moins 1 0 moins 1 fois moins 1 divisé par 0,5 ça fait 1 divisé par 0,5 est égal à 2 puisque moins 1 في moins 1 تولينا positif والموان تاع la règle 0 moins 1 fois moins 1 divisé par 0,5 est égal à moins 2. هاي وين على de même façon نعاودو نحسبو كاع الطابلو تاعنا، نحسبو هاد لي كويفيسيون تاعنا. كي نحسبوهم واش غادي نلقو؟ ما كانش كويفيسيون جديد كويفيسيون positif supérieur à 0. alors on arrête, la solution optimale est atteinte. donc les valeurs تاعنا les variables تاعنا الله أكبر الحق الأذان، les variables تاعنا x1 x3 est égal à 8, x1 est égal à 2, x2 راه hors base donc égal à 0. la solution optimale تاعنا est atteinte où la valeur correspond à la fonction à l'optimum في z هي 280. Merci pour votre attention. on s'est ratissé العصر. نتمنى نجاح الجميع وما تنساوش abonner partager et j'aime. au revoir à la prochaine fois ان شاء الله نكملوا الموديل في اقرب وقت.